بتاؤ بھائی میری موت ہے عالم دے تھوانی ہے تو خدا دی قسم ہے کدی نہ تھلاو مزیداری دی گل ہے کدی تو نال سپ میں کھولا اے جڑے پٹھیاں والے سپ کھلوتے نے اے ویکھو ویر جی نو چوکے سلام کیویں کردے نے تے چوکے سلام بھی بھاجی اونوں کیتا جاندا جے چکو کردار چنگا ہوندا بولو جی اگاں کرنا ذرا چھڑنا میں کیل گیا کیلن تو بغیر کھولن دی اجازت نہیں ہے رکھو مرشد ایتھے اگے لو اے نا لال بالا منہ بند کرن واسطے ایک دفعہ مل کے بلند آواز نہ کہو ہاں یا اللہ خیر ماشاءاللہ جی محفل مسلمانوں کی اللہ کا نام اجلے آج میں نکاح ٹوٹ جانا سارے برا بلند آواز نہ مل کے کہہ دیو یا اللہ خیر بول دا بلا تے بول دی خیر مارو شادی انو کرا بسم اللہ الرحمن الرحیم دم دم گوگا ماندری دم گانجو سلطان پردم تما توڑیاں تے چڑھیا گوگا چوہان ہاتھ گوگے دے سوٹی سر نانگا دستار سب نہ منے پیر دا گانا ٹوٹے دو تو چار جادو کرے ٹونا کرے سو کرے الٹ پھیرا اسی کا اسی پہ چلے بار حق لا الہ الا اللہ محمد رسول اللہ صدقے یا رسول اللہ مارو دی بانی دا چھٹا اے لوریاں ناز ویکھ لو بھراواں دی اکھاں دے سامنے میں سپ دے آلے دے والے چاند لکیراں وائیاں تواڈے ویکھن واسطے لکیرا ہے بھی لکیرا ایمانداری دی گل اے کہ میرے سید میرے مرشد خالی 5 سال خدمت کرن تو بعد لکیرا وانیاں دسیاں انہاں لکیرا تو سپ باہر جاوے کسے ویر دا نقصان کرے میں ذمہ دار سپ دیکھو بنا منٹاں تے کام ختم کئی بھرا کہتے لالا 5 منٹ منہ تیرا ویخنے تو ساڈا ویخ لے ساڈا ٹائم نہیں پاس ہوں یہاں 5 منٹ جو بندے کی شکل لالا سپ ہے نہ سپا کی سلامی ادھر ویکھی ایک نگاہ دیا کھیل شکل اور تماشا ویکھنا کھیل کا شکل کہڑا سارے بھرا بول کے جواب تھی دینا سب کا ڈکنا میں ڈکنا بول کے جواب دینا سر نہیں مارنا جواب ایسا کہ دینا کہ بھائی جان یہ کہڑی چیز ہے جناب سب کا ڈانڈا شکل ویکو کھولو جی کالے سپ کا منہ لگا ادھر ویکھی میں نے بھی لوا جی آنڈا آنڈا مرغی ہے کئی بندے ویکھن تو بعد یہ سوچتے ہیں بھائی یہ سپ رکھے پتا نہیں سپ کا ہنڈا آنڈا مرغی ہے یہ مطلب یہ نہیں کہنا چنگا یا گندا غیب دا محلہ کول ہے بولو بھائی یہ پہچان کرنی ہے چنگا گندا یہ لباٹری پانی ہے جہاں آنڈا چنگا ہوئے پانی چ ڈب جانا جا گندا ہوئے پانی میں بولو تر جانا نظر تیز پوت بہ جا پال چلے تھلے نظر تیز دن کا ٹائم ہے رات کا ٹائم نہیں اے آنڈا اے پانی پی لینی اکھان کے سامنے غور کرے آ رہے ذرا سابت ہو گیا جی آنڈا صحیح ہے کھانے کے قابل ہے پانی میں ڈب گئے پانی تھوڑا کرو شاید یا سابت کے نام رکھو ذرا